میں سمجھنا کہ کسی حافظ نو اتنی رہیفظ نہیں ہوندہ
جتنی دیر اللہ انہوں منظور نہیں کر لینا اپنی بارگاہ میں، اور انہوں دین واسطے چن نہیں لینا، کیونکہ اللہ تعالیٰ جس نال ارادہ فرمائے نا بلائی کا، تو یہ مطلب ہے کہ جنہیں حفظ کیتا ہے اللہ تعالیٰ نے انہوں دین واسطے چن لے، اللہ تعالیٰ انہوں نے والدین جزائے خیر عطا فرمائے، اور سرپرستی اللہ نے انور قریشی صاحب اللہ تعالیٰ انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، عطا دیر انہوں نے سایہ اہل سنت قائم دائم فرمائے، سب تو پہلا میں عرض کراں گا سی اہل سنت اللہ تعالیٰ نے سانوں وہ پاک مسلک عطا فرمایا جتا ہر عقیدہ نور علی نور، ساری عقیدے کی بنیاد چار عناصر تے رکھی گئی، اللہ دے قرآن تے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے، اقوال صحابہ تے، قیاس مجتہدین تے، چار عناصر مکمل ہون تے اہل سنت دا عقیدہ بنتا ہے، ان عقائد دے وچوں صرف ایک عقیدہ بیان کر کے میں جس لواں گا، وہ عقیدہ ہے المدد یا رسول اللہ، جدا یہ عقیدہ دونوں کہہ دو سبحان اللہ، یہ ساڈے عقیدے کی بنیاد بھی ہے، ساڈے عقیدے کا اعزاز بھی ہے، المدد یا رسول اللہ، اللہ دے رسول نے پاک صلی اللہ علیہ وسلم کو مدد لینا، یہ قرآن دے نال بھی ثابت ہے، احادیث مبارکہ نال بھی ثابت ہے، صحابہ دے اقوال نال بھی ثابت ہے، اللہ تعالیٰ دی عطا کرتا طاقت دے نال، عطا کرتا اختیار دے نال، تیرے میرے پاک رسول اپنے در والے، اپنے در تے آنے والے نو خالی نہیں بھیجتے، قرآن پاک دی جڑی آیا کریمہ پڑھنا شرف حاصل کیتا ہے، اللہ رب العزت نے ارشاد فرمایا وما ناکمو الا ان اغناهم الله ورسوله من فضله، کہ بعض لوگوں کو یہ برا لگانا کہ اللہ فرماتا میں غنی کرتا اور میرا رسول غنی کرتا ہے، من فضل ہی اپنے فضل دے نام، اور علماء تشریف فرمانے اللہ تعالیٰ نے من فضل ہی دی ضمیر واحد استعمال فرمایا، جڑے لوگ کہتے ہیں کہ حضور زندگی میں عطا فرماتے سن، اور الیاذ باللہ وسال تو بعد حضور اور نظر کرم نہیں فرمانے، اللہ تعالیٰ نے اس آیہ کریمہ وچ انہاں دا رد فرمایا، کیونکہ اللہ تعالیٰ نے فضل بنتے ہی نہیں، اللہ نے فرمایا اگر میرا فضل رکدا تو پھر میرے تے بھی ہے رکھوانا سی، اسی محبوب دے داروں فضل نو بڑھے ہی نہیں، فضل اس واسطے ایکو ہی رکھے ہے، محبوب کو نو مانگتا بھی میرے فضل نال ہی عطا فرمانا، تو میں عرض کراں گا کہ ساڈا بنیادی عقیدہ ہے المدد یا رسول اللہ، اور البلایا بنہایا دے اندر بڑا مشہور واقعہ ہے کہ منافقین دے نال حضرت دے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ نے جب جہاد فرمایا اگلے دن نعرہ تکبیر بلند کرتے سن، تو مسلمان بھی نعرہ تکبیر بلند کرتے سن، لوگوں نے آپ عرض کیتے کہ حضرت ایسا مسئلہ نہ ہوگی کہ ساری تلوار نہ سارے بھائیوں کے سر اتر جان، بھگدڑ مچی ہوئی ہے، اجتماع ہے، کوئی پتہ نہیں لگتا کہ کون سن کون مسلمان ہے کون مسلمان نہیں ہے، تو کوئی ایسی نشانی ہونی چاہیے جی منافقین میں نہ ہو، میری چنگی لگے کوئی واقعہ چنگا لگے تو ضرور سبحان اللہ کرنا، کیونکہ میرے آقا نے فرمایا اگر سمندر دی جگ مانت بھی گناہ ہو نا اللہ تعالیٰ اس وظیفے دے صدقے سارے معافی عطا فرما، جنت دے وچ ایک درخت بھی تواڈے نام دا لگایا جائے گا، محفل دا ثواب بھی لو، اور جنت وچ سبحان اللہ دی وجہ نال باغ بھی لو، تو میں یہ عرض کر رہا کہ حضرت سیدنا صدیق اکبر کو لوگ حاضر ہوئے، عرض کی کہ حضور کوئی ایسی نشانی ہو جائے جڑی دوسرے احباب کے وچ نہ ہو، تاکہ سانو پتہ لگ جائے کہ ساری تلوار اپنے بھائی تے نہ چلے، تے آپ نے بڑا خوبصورت جواب ارشاد فرمایا، آپ نے فرمایا ایک نہرا یاد رکھو، یا محمد یا منصور، کہ مانے جڑے نو وہی بندا ہے المدد یا رسول اللہ، آپ نے فرمایا یا محمد یا منصور کہو، کدی بھی منافق یا محمد یا رسول اللہ دا نعرہ نہیں بلند کرے، ساڈے علی پور جٹھا دے اندر
ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਦਿਨ ਮਾਰਗ ਵਾਲਿਆਂ ਨੇ ਖਾ ਕੇ ਬਣਾਏ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ, ਉਸ ਵੇਲੇ ਜਲੂਸ ਨਿਕਲਿਆ ਤੇ ਅਸੀਂ ਲੰਬਾਈ ਕੇ ਅਰਸੁੱਲਾ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰਦੇ ਸਾਂ ਤੇ ਕੁਝ ਇਮਾਮ ਉਹਨਾਂ ਵੀ ਜਲੂਸ ਕੱਢਿਆ ਤੇ ਉਹ ਉਲਾਮਾ ਸਾਡੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਇਸ ਮੌਕੇ ਤੇ ਅਸੀਂ ਇਕੱਠੇ ਹਾਂ ਤੇ ਇਕੱਠੇ ਚਲੋ ਜਲੂਸ ਹੋ ਜਾਏ, ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪੈਗਾਮ ਉੱਥੇ ਚਲਾ ਜਾਏ ਬਾਹਰ ਦੇ ਮੁਲਕ ਦੇ ਅੰਦਰ। ਉਹ ਅਸੀਂ ਲੰਬਾਈ ਕੇ ਅਰਸੁੱਲਾ ਦਾ ਮਾਰਾ ਨਾਰਾ ਮਾਰਦੇ ਸਾਂ, ਉਹ ਮਾਰਦੇ ਸਨ ਅੱਲਾਹੁ ਲਬੈਕ ਦਾ। ਤੇ ਮੈਂ ਇੱਕ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਕਿਹਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਬੇਦਬੀ ਅੰਦਾ ਦੀ ਤੇ ਹੋਈ ਨਹੀਂ, ਬੇਦਬੀ ਨਹੀਂ ਹੋਈ ਸਰਕਾਰ ਦੀ, ਅੱਜ ਸਰਕਾਰ ਦੀ ਬੇਦਬੀ ਵਾਸਤੇ ਵੀ ਤੁਸੀਂ ਨਾਰਾ ਬੁਲੰਦ ਨਹੀਂ ਕਰਨਾ ਤੇ ਫਿਰ ਕਦੋਂ ਕਰਨਾ? ਅੱਜ ਵੀ ਤੁਸੀਂ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲਲਾ ਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਅੱਲਾਹੁ ਲਬੈਕ ਕਹਿੰਦੇ ਹੋ ਤੇ ਅੱਲਾਹੁ ਲਬੈਕ, ਅਸੀਂ ਉਮਰੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਏ, ਅਸੀਂ ਤੇ ਇਤਜਾਜ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਖਾਕੇ ਬਣੇ ਨੇ ਇਸ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਇਤਜਾਜਨ ਸਾਡਾ ਜ਼ਰੂਰ ਸੀ ਤੇ ਸਾਨੂੰ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲਲਾ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਜਿਹੜਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹੁਣ ਤੁਸੀਂ ਮਾਰ ਰਹੇ ਹੋ। ਮੇਰੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਅਤਾ ਫਰਮਾਈ। ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਜ਼ਿੱਦ ਨਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਆਕਾ ਇਹਦੇ ਵਿੱਚ ਅਜ਼ਾਫਾ ਫਰਮਾ ਦਿਓ, 70,000 ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਪਿੰਡ ਦਾਦਰ ਖਾਨ ਵਿੱਚ ਹੀ ਹੋ ਜਾਣ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਅਬੂ ਬਕਰ ਇੰਨੇ ਹੋਰ ਸਮਝ ਲਏ। ਅਰਜ਼ ਕੀਤੀ, ਜ਼ਿੱਦ ਨਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ, ਆਕਾ ਅਜੇ ਵੀ ਥੋੜੇ ਵੀ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਓ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਅਬੂ ਬਕਰ ਇੰਨੇ ਹੋਰ ਸਮਝ ਲਓ। ਫਿਰ ਤੀਸਰੀ ਜਦੋਂ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਤੇ ਸੈਯਦ ਫਰੂਕ ਆਜ਼ਮ ਨੇ ਕਿਹਾ, ਇਹ ਅਬੂ ਬਕਰ ਜ਼ਿਆਦਾ ਅਰਜ਼ਾ ਨਾ ਕਰੋ, ਹੋ ਸਕਦਾ ਹਜ਼ੂਰ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਜਾਣ ਤੇ ਅੱਲਾਹ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਮੁਸਕਰਾਏ, ਫਰਮਾਇਆ, ਇਹ ਉਮਰ ਅਗਰ ਮੈਨੂੰ ਕਦੀ ਰੋਕਦਾ ਨਾ, ਜਿਹਦੇ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਦੀ ਰਹਿਮਤ ਜਲਾਲ ਵਿੱਚ ਆਈਏ, ਮੈਂ ਪੂਰੀ ਉਮਰ ਬਖਸ਼ਵਾ ਕੇ ਕਮਰੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਉੱਠਣਾ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਨਾਸਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਨੇ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਜੁਮਲਾ ਕਿਹਾ, ਮਦੀਨੇ ਦੀ ਰਾਹਾਂ ਵਿੱਚ ਡਾਕੂ ਉਚੱਕੇ ਨਹੀਂ ਪੈਂਦੇ ਤੇ ਰਹਿਮਤ ਦੀ ਛੱਲਾਂ ਨੂੰ ਡੱਕੇ ਨਹੀਂ ਪੈਂਦੇ, ਜੋ ਕੋਈ ਮੰਗਣਾ ਹੀ ਨਾਸਰ ਮਦੀਨੇ ਤੋਂ ਮੰਗ ਲੈ, ਮਦੀਨੇ ਦੇ ਮੰਗਤੇ ਨੂੰ ਧੱਕੇ ਨਹੀਂ ਪੈਂਦੇ। ਅਸੀਂ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮ ਹਾਂ, ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਮੰਗਣਾ ਸਾਡਾ ਵਜ਼ੀਫਾ ਹੈ, ਸਾਡੀ ਗੁੜ੍ਹਤੀ ਵਿੱਚ ਸ਼ਾਮਲ ਹੈ। ਅਸੀਂ ਆਲ ਮਦਦ ਯਾ ਰਸੂਲਲਾ ਕਹਿੰਦੇ ਹਾਂ, ਯਾ ਰਸੂਲਲਾ ਉਨਜ਼ੁਲ ਹਾਲਾ ਨਾ ਕਹਿੰਦੇ ਹਾਂ, ਔਰ ਯਾ ਰਸੂਲਲਾ ਉਨਜ਼ੁਲ ਹਾਲਾ ਨਾ ਕਹਿਣਾ, ਇਹ ਵੀ ਕੁਰਾਨ ਦੇ ਨਾਲ ਸਾਬਤ ਹੈ ਸਾਡਾ ਅਕੀਦਾ। ਕਿਉਂਕਿ ਸਹਾਬਾ ਨੇ ਉਸ ਵਕਤ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਅਰਜ਼ ਕਰਨੀ, ਰਾਏ ਨਾ ਆਕਾ ਸਾਨੂੰ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਲੱਗੀ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਰਾਇਤ ਫਰਮਾ ਦਿਓ, ਦੁਬਾਰਾ ਅਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਦਿਓ। ਕੁਫਾਰੇ ਮੱਕਾ ਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲ ਗਿਆ, ਉਹਨਾਂ ਰਾਇਨਾ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਉਲਟ ਬਿਆਨ ਕਰਕੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਰਾਇਨਾ ਨਹੀਂ ਆਖਣਾ, ਉਨਜ਼ੁਰ ਨਾ ਆਖਣਾ ਹੈ, ਇਹ ਕਮਰੀ ਵਾਲਿਓ ਸਾਡੇ ਤੇ ਨਜ਼ਰੇ ਕਰਮ ਫਰਮਾ ਦੇ। ਤੇ ਮੇਰੀ ਤੇ ਮੁਹੱਬਤ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਅਗਰ ਸਦੀਕ ਨੂੰ ਸਦਾਕਤ ਮਿਲੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਉਮਰ ਨੂੰ ਅਦਾਲਤ ਮਿਲੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਉਸਮਾਨ ਨੂੰ ਹਯਾ ਮਿਲੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੂੰ ਵਲਾਇਤ ਦਾ ਤਾਜ ਪਹਿਨਾਇਆ ਗਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਹਸਨੈਨ ਕਰੀਮ ਮੈਨੂੰ ਸ਼ਹਾਦਤ ਦਾ ਤਮਗਾ ਮਿਲਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ। ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਕਹਿ ਦਿਓ, ਅਗਰ ਸਾਨੂੰ ਈਮਾਨ ਮਿਲਿਆ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ, ਅਗਰ ਸਾਨੂੰ ਕੁਰਾਨ ਮਿਲਿਆ ਤੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ। ਸਾਡੀ ਅਕੀਦੇ ਦੀ ਬੁਨਿਆਦ ਹੈ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੁਸੀਂ ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ਾ ਹਜ ਜ਼ਕਾਤ ਕਰਦੇ ਰਹੋ, ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰੋ ਤਾਂ ਬੰਦਾ ਦਾਇਰੇ ਇਮਾਨ ਤੋਂ ਖਾਰਜ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਇਸਲਾਮ ਦੀ ਅਸਾਸ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ, ਬੁਨਿਆਦ ਜਿਹੜੀ ਹੈ, ਉਹ ਅਕੀਦਾ ਖਤਮੇ ਨਬੂਵਤ। ਇਸ ਵਾਸਤੇ
میں کرن لگا کیونکہ وقت کافی ہو گیا اور کافی دیر تک تسی عبادت شریف فرماؤ. ایک عراقی ایک پنڈ کا رہنے والا حضور دی بارگاہ میں پہلی باری آ جو ہے عرض کی تھی یا رسول اللہ کوئی چیز عطا فرما. سرکار نے فرمایا جو تیرا دل کرتا ہے میرے کو مانگ. یہ نہ تسی دعویٰ کر سکتے ہو نہ میں دعویٰ کر سکتا. یہ دعویٰ وہی کر سکتا ہے جنہ بڑے خزانے میں چاہتے ہو. ماڑے خزانے میں جی ریکارڈ نہیں کر سکتا ہوں کی وجہ کہ حضور نے فرمایا جو تیرا دل کرتا مانگ لے. اگر فقیر منگنے والا منگن والا آ جائے تھوڑے دروازے سے تمہیں کہے جی تھی کہو جی جو منگنا ہی مانگ لے. وہ کہے جی میں مکان لینا جی رہتے ہو, میں دکان لینی جی میری دکان روز تلا ہے, یا میں وہ گڈی لینی جن میں تو بہ کے آئے. اسی نہیں دے سکتے نہ ساری کارڈ ہے. یہ وہی دے سکتا ہے جنہوں پتا کہ جو خدا نے مکرے نہیں. میرے آقا نے فرمایا اللہ جو بھی وہ آنا قاسم ہوں اللہ میرے عطا کرتا ہے میں قاسم ہوں منڈن والا. نہ دین والے کی کمی ہے نہ منڈن والے کی کمی. میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو رابی حاضر ہویا عرض کرنے کا حضور کو چیز عطا فرماؤ. فرمایا جو تیرا دل کرتا ہے میرے کو مانگ لے. عرض کی تھی حضور ہے جو چٹانا نے نا چٹانا دے اندر جتنا میدان خالی ہے اتنے جانور چاہیے. میرے آقا نے 900 بکری عطا فرمائی. فرمایا ساریاں لے جائے بکریاں لے کے جب اپنے قبیلے میں واپس گیا دوسرے قبیلے والے دوسرے حضرات نے پوچھا جس رسول کریم صلی اللہ علیہ وسلم کو گئے ہو انہوں نے کس طرح کا پایا ہے. انہوں نے کہا جی باقی صفات کا تو میرے کو پتا نہیں. حضور دے نہ کوئی چڑھ دینے ماں یخاف الفقر غریبی کا ڈر ہی بھی نہیں رہ جائے. تے اللہ تعالیٰ اس میں کو قبول فرمائے کیونکہ دستار بندی ہو گئی اور کچھ روڈ تھوڑا نواں بن رہا سی میرے نہیں سی پتا لیتے سے روڈ تبدیل کر کے آنا سی بہت رستہ بڑا غلط سی اور ٹریفک بڑی جام ہوئی سی جن وجہ سے تھوڑے لیٹ ہو گئے. اللہ تعالیٰ تمام احباب کو جزائے خیر عطا فرمائے. حکما اللہ نے کے آنے سے یسر رب میں
سبحانك اللهم وبحمدك